وت تہاݙی خدمت وچ پیش پئے تھیندے ہیں۔ پہلے ہک قطعہ تہاکوں سݨائیسوں۔ گھلی باد سموم بے رحمی دی، میݙی آس دے ٻوٹے جھݨکے پئن۔ رس دا خس اتھوں کیا لبھسو، ݙکھ ݙیݨ دے کھادے رڑکے پئن۔ ہݙ کٹا تھئے چٻے چتھے جھݨکے پئن۔ لیاقت عشق دیاں بریاں چٹاں، ترک ترٹے پئن ہݙ کھڑکے پئن۔ ڳالھ تھی کہ ڳالھ پچھداں، مطلب دا سوال پچھداں۔ لیاقت چوراہے تے ٻیٹھا دھواں گھتی، فقط تیݙا حال پچھداں۔ دردیں دی نوک میں ہاں، لوکیں دی ٹوک میں ہاں۔ دردیں دے ڄال اچ پھتھے ہوئے شیر دی ٻوک میں ہاں۔ لیاقت جتھاں نانگ ݙینبھوں وٹھوں ہے رہندن، کالی ݙراکلی اندھاری جھوک میں ہاں۔ قصے دا منڈھ چھڑیندے پئے ہیں۔ سلام سارے ناظرین کوں۔ اللہ دے حکم نال تہاکوں پسند ہوسی، سݨسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ ہک بادشاہ، بادشاہ خود آپ خدا ہے، او ٹوٹے زمین دا بادشاہ، اوندی شاہی دے وچ ہک مزدور رہندا ہا۔ اوندا خاندان زیادہ ہا، مزدوری مشکل لبھدی ہئی، اوندا گزارا مشکل تھیندا ہا۔ ہک ݙینہوار خدا دے، سبھے ݙینہوار خدا دے ٻہوں تنگ آ ڳئے، ݙٹھے سی روزی پورا نہیں تھیندا، ٻال طعنے مریندن، کیویں کراں ہݨ، یا پھاسی کھاواں یا جرائے اللہ کوئی ایہو جیہاں دروازہ کھول جرائے میݙا روزی بے بہا تھی ونڄے۔ ایں مشکل دے وچ، ایں وسموری دے وچ دل نال تہیہ کیتا سوں چوری کریساں، یا پکڑیسن مریسن یا جرائے چنڳا بھلے کشے ہتھیں ہوسی۔ ویندا ہا چوری کر آن کنے، گزارا ہا چلدا رہ ڳئے۔ ایویں ہوندے ہوندے کئی سال گزر ڳئے۔ اللہ تعالیٰ اونکوں ہک پتر عطا کیتے۔ اڄ وݙا تھیندا، کل وݙا تھیندا۔ ناظرین، او اساں آلی کار جوان تھی آئے۔ آخر کار اونکوں پرنائس، ٻالیں ٻچیں آلا تھی آئے۔ ہک ݙینہوار دل دلیل پیا کریندے، ٻیلی اے میں آلی کار تنگ اے، اینکوں اڄ رلائی ونڄاں ہا۔ پتر کوں حال پیا ݙیندا، ابا ایویں حال ہے، ایویں پیرے تنگ تھیندا پئی، میں ایہو جی مزدوری ڳولی کھڑاں، توں ایویں سال دے وچ جرائے اب ارب پتی بݨ ویسیں۔ حکم خدا دے نال سئیں او نال رل پئے۔ اڳوں ڳئے کوئی 6 میل دے ارتھے تے ہک گھر آ ڳئے۔ اتھاں ݙیوا ٻلدا پیا، واہ جی میں 10 دفعہ لٹ ڳیاں، انہیں دا ݙیوا ٻلدا، بھیں چودا، انہیں دا اڄاں ݙیوا ٻلدا پئے، ساݙا تے ٻجھا پئے، زندگی چ ٻلیا ہی کݙاہیں کائے نہیں۔ اے کینجھا روزی اساں جلائے کریسوں۔ او پچھوں تے الوداع کرݨا، پتر پھر حکم خدا دے نال اوں اپݨی کاری کوں جاری رکھے۔ ولا ہک جاہ تے سٻدھ کیتے نے پتر آ ڄل۔ وت پتر کوں نال رلائے سی چا، وت ہک گھر دے نال ونڄ لنگھے۔ ابا میں ایندے تقریباً 20 دفعہ گھر لٹے۔ او ابا جی، وت اوہا ڳالھ ہے، میں اڳے توبہ تائب تھیاں، ہݨ ایویں کر، توں ہی توبہ تائب تھی، میں وی توبہ تائب تھیاں۔ حکم خدا دے نال اتھاں ہی معافی منگوائی اسی ابے کنے، آپ ہی سروا سجود تھین، اتھوں توبہ تائب تھیندے، گواہ ٻلھائے نے، گواہیں دے سامݨے توبہ تائب تھین، ولا حق حلال دی کریندے ہن۔ رب ایہ جی تلا ݙتے، انہیں کنے مکدی نہ ہئی۔ واہ۔ یاسین خان، اساں اپݨی بیٹھک تے دیرے لائی ٻیٹھے ہیں۔ ناظرین دا سلام کرنا، شکریہ ادا کرنا، دل لا کے نہ سݨائے، اگر پسند آوے، نہ آوے تے اینکوں سبسکرائب نہ کرائے۔